مرحبا بكم. j'espère que vous allez bien. ان شاء الله كامل تكونوا بخير وعلى خير. معكم فرح بوتي كونساي. اليوم جبت لكم une nouvelle vidéo tout ce qui concerne la cire, épilation d'une façon générale, visage et corps. Première étape, on va parler à la صوالح اللي نعملوهم avant ما نعملو l'épilation تاعنا. c'est-à-dire on va choisir le meilleur moment pour faire l'épilation تاعنا. le meilleur moment pour faire l'épilation تاعنا يعني بعد الدورة الشهرية, يعني après le cycle. On aura moins de douleur, on n'aura pas un repoussage vite, c'est-à-dire الشعره ما تخرجش بالخف وما يكونش عندنا يوجع بزاف. Deuxième des choses, نعملو le gommage تاعنا. نعملو le gommage تاعنا, ça veut dire traditionnel. نرفدو الكاسه تاعنا, نعملو le gommage تاعنا traditionnel le plus normalement du monde. واللي ما تحبش تعمل الكاسه تعمل le gommage corporel اللي عندها disponible. انا parfois ما يكونش عندي le gommage corporel, نعمل sel avec l'huile d'olive, c'est-à-dire les recettes de grand-mère. Il est magnifique, en même temps hydratant, en même temps ينحي لك les cellules mortes. وعلاش نعملو الغوماج pour éviter les poils incarnés ainsi que les cellules mortes. يعني جلد الإوزة زعما داك الشعر اللي يخرج يقعد تحت الجلدة. Pour éviter, on fait ce gommage pour éviter les poils incarnés. Troisièmement, كي نخليو لا بو تاعنا تريح, on va prendre le talc. On va faire le talc في لا زون اللي انا حابين نخدموها. باغ اكزومبل انا حابه نخدم هاد لا زون, درفت نيطالي فيها الطالك باش لي زون اللي نخدمهم يجيو باينين. اي تو سرا اورغانيزي, سا سرا بروفيسيونيل. ولا زون عملت هادي تجي باينه, تعمل هادي تجي باينه. باغ كونطخ كي ما تعملش طالك تعمل وتعاود لا ميم زون, تعملها دو فوا 3 ريبريز, تحرد لابو تاعك. لو كان نقطه تاع الماء طيح عليها تولي لابو تاعك تري سونسيبل اي فراجيل, ça veut dire tu vas pas supporter. ماشي لا سير ماشي مليحه, تينا tu n'as pas su travailler avec la cire تاعك, اوتوماتيكمون كي تحرد راسك اوتوماتيكمون لا بروشين فوا tu vas pas travailler avec la cire مني وروحك. ça veut dire كي تشوكا من حاجه اوتوماتيكمون ما تخدمش بها. الوغ كي نكملو ليبيلاسيون تاعنا بيان سور نعملو لويل ايدراتون, لويل دو فازلين ولا لويل اللي عندك ديسپونيبل في الدار بيان سور. الوغ دروا نحكي لكم على لي زيتاب اللي فت عليهم باش وصلت لاباري اسير. الوغ ليبيلاسيون تاعي كوتيديان, كان لي مازال نستعملهم كو سوا مالغري عندي لاباري. الوغ الحاجه اللي بديت بها الموستاش هذه هي موستاش, كنت نحي انتر لي سورسيل, نعمل بهم لي دومي جامب. هادو مازال نعبيهم معايا بارتو, صافدير حاجه مليحه براتيك, فاهم ما تكون تعبيهم. عاود بداو يخرجوا لي برودوي, بدينا نطوروا. خرج ميم, خرجت ميم هادي, خرجت ميم هادي, هادو بديت نخدم بهم. هادي كنت نخدم فيها لي دومي جامب, لي زيسال, انسي دو سويت. بار لو طون خرجت هادي تاع الميكرو تاعنا كنا نخدموا بها, كاين فات ولا نار تاع ميكرو تاعنا كالي براتيك مليحه بزاف. عاود مون امور, شوف كارتوش الي اكسيلونت. هادي تحمل الدمر, فاين وما نمشي نقيسها, الي براتيك, نقيسها طيح وتنوض. ال ترافاي لو بلو نورمالمون دو موند, تعجبني بزاف. الوغ هادي اون فا بارلي, هادي وهادي فاين وما نكون نعبيهم معايا, ça veut dire ils sont pratiques. ça veut dire هذا ça veut dire ما تلفتش البلاص بزاف, ما تلفتش البلاص بزاف, و elle n'est pas sensible. وهذه فين ما تحطها تدخل. هذه الحاجه اللي تعجبني فيهم. الوغ ستاربيل خدمت بها, ماشي ما خدمتش بها, مي جو لا بريفير بور لا زون انتيم باسكو تكونسومي بوكو بلوس. ça veut dire il faut mettre une couche épaisse باش تعمل لك ليبيلاسيون تاعك. ça veut dire ça va coûter un peu cher. alors j'ai préféré ça. هادي اللي نخدم بها سوفون, اسي سوفون. عندي لاباري برواكس, دوك نوري لكم. جو في فير ليسي فيا باش تشوفوا, نوري لكم كيفاش نخدم بها. الي براتيك فاسيل اي ايكونوميك. حاجه اللي فيها مليحه ايكونوميك, ça veut dire elle coûte pas cher. ça veut dire انا البو هذا يقعد لي انفيرون اون اني, نخدم به ونيطالي به ونعمل به ونعاود نعمل به. ça veut dire à chaque reprise si vous voulez chaque week-end. donc je vais faire le laisser فيا. je vais faire نحي la montre. j'ai oublié un point très important. كي نكملوا لا سيغ راه كاين هادو كي روطار لو ريبوساج نعملوهم. كاين بزاف ناس السيا وزيت النم تاينا كخرج عليهم بيان. الوغ دوك نوري لكم لا سيغ كيفاش نعملو. on va étaler le talc. on va bien étaler le talc. alors en même temps هاود نرفدو لا سيغ هادي. j'espère que راكم تشوفوا كامل مليح. en plus c'est pratique, on va faire l'épilation تاعنا
فاسيل ماسيل. صافدير توجور نبديو من الفوق لتحت، صافدير نتبعو لو سونس تاع الشعره منين تخرج باش نابليكيو لاسير، عاود باش نحيو سي لو سونس كونترير، نعملو هكذا فوالا. بون انا ديجا راني عامله الكوماج البارح ها. c'est-à-dire toujours نيطاليو من الفوق، c'est-à-dire نتبعو toujours لو سونس كونترير تاع الشعره. très bien. alors كي نكملو اوتوماتيكمون ها هو دا نعملو l'huile de vaseline. et c'est facile et ça marche, voilà. c'est une technique facile, ça veut dire que ça sera organisé. كي نعملو الطلق تاعنا ça sera organisé. alors je précise, je vais parler sur un point très important. alors اللي utiliser la cire ماشي تعملها من الصباح تسخن حتى العشيه باش تعمل la cire تاعها، ça veut dire elle va provoquer des taches brunes. je précise bien, elle va provoquer des taches brunes. avec كامل تمشي عند dermatologue ولا parfois ما عندهم ما يعملوا لهم. deuxième étape les gens اللي راهم يعملوا décapage في الجون باش يبيضوا والشعر ولا ديوفي يبيضوا. tout le monde a des duvets. il faut éviter décapage parce que كيما يصفر لك الشعره يعاود يطولها لك. صافي اللي تعمل ديكاباج توجد شكاره تاع الدراهم باش تعمل ليبيلاسيون لازير تاعها. جو بريسيز بيان اللي تعمل ديكاباج ا ايفيتي. لوكسيدون تاينك لو اوكسيجيني كيف كامل الصوالح اللي يبيضوا يعاود يطولوا الشعره. الوغ ا ايفيتي اللي حابه تبيض تعمل لو فون دو تان تاعها لو بلو نورمالمون دو موند. جيسبر كو لا فيديو تاعي تعجبكم ان شاء الله تكونوا فهمتوا سي كلير اي نت. واللي حاجه ما فهمتوهاش ولا نيزيتي با دو مونفوايي دي ميساج، حاجه اللي تحبوا تهضروا فيها جو سوي لا. alors n'oubliez pas j'aime et partager. ان شاء الله نتلاقاو في une nouvelle vidéo. ciao ciao.